أزي أفوت ميديا يسلمت أنها بالنام استفلالي بوتان كونتاتن كونكم مدلوات أفوت ميديا تكاتل كبراتن كبرانان ساعات زيستواردو حزرتين واناوي معبالتات حيزنا لكم قريبنا لنا حبروت أنحتكم سناكم بمعدام نابزرزراتهم تسقاقيرنا أزستي حيلتات مكلخال تقراي زحالفو سلست معلتات زو سداخي كم زكايدو كفلت تخايلو لام ناب أديس أبا قربت أبزلو أب وشت 55 كيلومتر أنصار سراويت إثيوبيا متقاعد تخافيتهم إذا متقاعد تخافيت زلو غدا مستر أبي أحمد سراويت أب زوري أديس أبا تصنع حلوة كبر دحر مزازو يوم بخالي وجان ناب دوب السودان إثيوبيا بستفزا متقاعدي سبال بونفرتي حدث مويتهم إذا كم زلو خينو أبال قدس سينودوس بوصابنا بيتروس بحمام عارفهم إذا أتمنى كالو تقدس زبلنا معبالتاتن زملكت زبزابا فوت ميديا الساعة النهام بقدامنت أب تقرأي برس تلاقي بنزت ولد هزانات بحكمنا كفل عليها مخان تحبيرهم وبتون هي بنزت تسمى قد مخلت عمت أب كتم عكسون برس تلاقي بنزت ولد منات وعشلات أب زمت الصمون أب أمريكا بحكمنا ومت بحتي كفل عليها مخان تحبيرهم إذا مناتون أوارح أب موكسي هوسبيتال يونيفرسيتي أكسوم كتلين حكمنا نكجبر لنا مترهم زب تلفزيون تقرأي زخاخيرهم بدحريد ما كاب أكسوم نمالت سجاجران أب حدن هزانات زحب حب تكال جبر سناي كمز أن حبم كبار زحش حكمنا نكرخبات عرتات ككايت صنحيهم قدم 11 أوار حبيلو بروفيسور مولجيتا قبرز قابهر استبهاله قدوس بس كالوت بمتحبار بز قبر وزاري ناب أمريكا خيدان كحكما زغلالو عدل تفاتيرولان أب أمريكا زتفلاليو حكمناوي متبحثات كم استقبرلن زملكة حبريتا أب زمت صامون سولوس تناي موداتا استلا قبر سن زفلاليو لمتبحث كقبرلن مخان قليتولام بروفيسور مولجيتا كم زبلو دما هيابن وهبتون أب زبوكونة هاتعنا يركبا أب زمت مقاويت كلتا عامت لدتن كخبرين تكالاوي وانتن حقاونتن بمرقاقات أفضات ما تكالات متن معباين حويتن نمقلت عفن كسرحيوم تمت تكالاوي وانتن حقاونتن ماخل جيرو بمسرح حفظات ما كوبانياتاتون معباين حويتن نكقلات عفن بعل حدرا بورد تمت بغربان تخاتلن نحجزن كم زغيد أكابي بعل حدرا بورد تمت دكتور أبراهام تخستقليتهم دكتور أبراهام نزقلتو بعل حدرا بورد تمت أفضات ما فرق عمت بجت عمت كلتاشون 10 عام تمرت ماخل إنفستمنت مقبار سنين كوبانياتاتن تمت عب زرعي الوانيو كم حبريتا كومنيكيشن تمت بعل حدرا بورد تمت لومي أبزكاي راخيوها دمار فضات مشد شاورح ماخل إنفستمنت مقبار سنين كوبانياتات تمتن أبالات بعل حدرا بورد كاي تسرح كوبانياتاتن ماناجمنت تمتن أبسترخبلو قريبو كم زت تزتيلو ونحبيرو لهم كوبانياتات تمت أب أزيات أقام خنثات كوينن يسرح مهلاون ناتقلالي أفضات ما تمت تسألي ويزبلو توم أكابي بعل حدرا بورد تمت أب كل فتناتات كوين كازحش سرحنا موغان استقبرو مقصاصات تصفازهو بمخانم أب تحبراو مدرخ أبريهم كم تكال بارتيكال بورد ماج أو زامسلات تكالات قديمون كابز نبرت أقامن دوتان وطيم سرح مجمارن مرأي تصفازه منقصاصن سرح تحويتن تكالات تمت مخانون دكتور أبراهام عمل كيتوم كل كابتو بيت صحفة سرخبنا يا حبريتا ملخيتوم تقبلنا تأمنتن كوبانياتاتن ممحياش جبوطات سرحة تأمت عموغلاك سرح كم زلو زحبرو دكتور أبراهام سرحة كومنيكيشن تأمت كت أنا آخر كم زلو ونتحساسي بهم تأمتن كوبانياتاتون صفوف محدران كلون بتخرات كسرح كم زقباد حرم حبارم كل أمر رحن أبالن بزلعالة سميت وان نتنزح شفتات ما كتقهد ما تسوي عملهم بعد حدرا بورد تأمتون نزح شفتات ما تأمتن كوبانياتاتون بغربا كتتلن دقفن كم زقبر أكابي بعد حدرا بورد تأمت دكتور أبراهام تخستفليتهم أززتي حالتات مكل خال تقرأي زحالفو سلسته معلتات زوسده آخيبا كم زكايدو كفل تخايلهم أبتي زنبر آخيبا بزعبا هلو كنتاتن كمون بزعبا زن صلالو زولو حدقا كويناتن كم زتو يفلجوم منقست إرترا بوغانو نمنقست إثيوبيا كوينات نمخفات زقبار مخنياتات كبل قليتوم إذا كم زيلون كالو جنرال قوش كبر زركابوهم سلسته أزز سراوي تقرأي دما نابدي سابات يمالوم برغاديل جنرال قوش كبره برغاديل جنرال كبدا فقادو كمون كورنيل نقوس ولد قبريلن يوم أدي سابات يوم زلوم تغنقن كم سمرت بارتي جنرال ጻድቃን ሐዊሱ አይተ ጌታቸውን ኣብ ጎን ብልጽግና ኮይኖም አንጻር ህወሓት ድዮም ክገጥሙ ወይስ ብኻሊ ስርሖም አዲስ አበባ ኮይዶም ግን ዝተፈለጠ ነገር የለን ጀነራል ጻድቃን ደለይት ለውጥ ዝብል ኣኼባ ኣብ አዲስ አበባ ክካየድ ምቕናይ ዝፍለጥዮም እቲ ጀነራል ኣብዛ ሕዚ ዝግበር ዘሎ ኩናት ሓፂርን መሪርን ኮይኑ ብውሑድ ክሳራ ዝወድኣ ኩናት ይምባሉ ኣይርስዓን መራሕቲ ትግራይ ወራሪሎም ንዝገልጽዎ ምንቅስቓስ ሰራዊት ፌደራል ክንምክቲና ክብሉ እዮም ዝገልጾም ኣብ ቦምበር ሰልፍ ህወሓት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኣብ ልዕሊ ትግራይ መጥቃዕቲ እንትትፈጽሙ ሓይልታቶም
ነብሶም ክከላኸሉ ምዃኖም ተዛሪቡ እዮም መንግስቲ ፌደራል ድማ ንትግራይ ክወርር ይዳሎ ለክብል ከሲሶም ኣብቲ ብረቡዕ ብክልላዊ ቴሌቪዥን ትግራይ ዝተመሓላለፈ ጽምብል መበል 51 ዓመት ምስረታ ትዝመርሖ ሰልፊ መንግስቲ ፌደራል ንትግራይ ንምውራር ምድላዋትን ምዋሃድ ሓፍትን ይገብረሉ ክብል ተሰሚዑ እዮም እቲ ኣቦ ወንበር ወሲኹ ታሪክ ህዝቢ ትግራይን ሰማዕታትን እናዘከርና ነቲ ዝቃረብ ዘሎ ወራር ብዘተ ንምውጋድ ግቡእና ክንፍጽም ቃልናቶም ይኹን እምበር ድሕነትና ንህላውና ንምሕላው መስመር ሓሊፎም ንዘጥቅዑና ክንቃለስ ኢና ኢሉ እዮም ፕረዚደንት ጊዜያዊ ምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ተመሳሳሊ መልእኽቲ ዘመሓላለፈ ኮይኑ ተቐድሚ ኢሉ ኩናት ትግራይ ንከብቅዕ ብሕዳር 2022 ኣብ ፕሪቶሪያ ዝተፈረመ ስምምዕ ሰላም ዘይምትግባሩ ስጋት ሓድሽ ኩናት ከም ዘስዓበ ሓቢሮም ፀብፀባት ከም ዘመላኽትዎ ኣብቲ ክልል ምትእኻብ ሓይልታት ፌደራልን ኣብ መንጎ መራሕቲ ዝረአ ምውሳኽ ናይ ቃላት ኩናትን ኣሎ መንግስቲ ኢትዮጵያ ሰራዊቱ አንቀሳቒሱ ድዩ ኣይንቀሳቐሰን ዝብል ክሳብ ሕዚ ዝሃቦ ርእይቶ የለን ውዕል ፕሪቶሪያ ምትግባር ሰራዊት መሰረታዊ ጉድለታት ነቲ ኣብቲ ሃገር ሰፊኑ ዝነበረ ተዛማዲ ሰላም ኣብ ሓደጋ ከም ዘቱ ሓዱሽ ፀብጻብ ኣጠንቂቖም እቲ ብዓለም ለኻዊ ትካል ፓን ኣፍሪካን ኣጀንዳ ዝተሰናደ ኣስታት 80 ገጻት ዝሓዘ ፀብጻብ ውዕል ፕሪቶሪያ ድሕሪ 3 ዓመት ናበይ ገጹ ብዝብል ርእስቲ ይዕላው ኮይኖም ትስምዕ ዓለታዊ ሰላም ዝበለ ተኽሲ ዶ ምባል ጥራሕ ከም ዘረጋገጸ ይገልጽ ካብኡ ሓሊፉ ትውዕል ሕገ መንግስታዊ ስርዓት ናብ ንቡር ኣብ ምምላስ ንዝተበደለ ፍትሓዊ ምርግጋጽ ዳግም ህንጸትን ዘላቒ ዕርቃ ምፍጣርን ዘጠቓልል ኣዎንታዊ ሰላም ክፈጥር ከም ዘይከኣለ ይድምድም ብመሰረት ርኽበታት ናይቲ መጽናዕቲ ውዕል ፕሪቶሪያ ዳርጋ ብኩሉ መዳይ ስርዓታዊ ውድቀት ተግባብሮ ኣጋጢምዎ ኣሎ ተጸብጻብ ብተወሳኺ ንኣገባብ ምክትታልን መረጋጋጽን ሕብረት ኣፍሪካ ብምንቃፍ ድኹምን ውጽኢት ዘይብሉን ትካል ክብል ወይስዮም እቲ መጽናዕቲ ብተወሳኺ ብፍላይ ድማ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ብሰንኪ ሕቶ ቀይሕ ባሕርን ዝፍጠር ዘሎ ዘባዊ ውጥረትን ንውዕል ፕሪቶሪያ ናብ ሓደጋ ከየእትዎ ስጋት ከም ዘሎ ይጠንቀም እቲ ጸብጻብ ዳግማይ ኩናት ከይለዓል ንሙሉን ኣድማዕነት ተግባብራ ውዕል ፕሪቶሪያ ዓለማዊ ተወፋይነትን ልዑል ደረጃ ዲፕሎማስያዊ ጻዕርን ክግበር ይጽውዑ ኣብዚ ህሞት ኣብ ብተና ዓቕሚ ትግራይ ተጸሚዱ ተባሂሉ ዝኽሰስ ዘሎ መሪሕነት ትግራይ ሰለስተ ካብ መዝነት ሰራዊት ተኣጊዶም ጸንሑ ላዕለዎት ኣዘዝ ሰራዊት ትግራይ ትማል ዕለት ናብ ኣዲስ ኣበባ ከም ዝኸዱ ድሕሪ ምግላጾም እቲ ወቐሳ ዝያዳ ይብርትዑ ኣሎ ጀነራል ጉዕሽ ገብረ ጀነራል ከበደ ፍቓዱን ኮርኔል ንጉስን ሎም ዕለት ትግራይ ለቂቖም ምውጾም ካብ አንደበቶም ንምርግጋጽ ተኻኢሉሎም 15 ጥሪ 2017 ዓ.ም ዝተተሓዘ ዘራራብ ውሳነ ላዕለዎት ኣዘዝ ሰራዊት ትግራይ ኣብቲ ሰራዊት ቀሊል ዘይበሃል ናይ ምፍልላይ ሓደጋ ምፍጣሩ ብብዙሓት እናተገለጸ ዝመጸ እንትኾን እዞም ሽሞም ዝተጠቐሱ ኣዘዝ ሰራዊት ድማ ኣብቲ እዋን እቲ ሰራዊት ኣብ ፖለቲካዊ ጉዳያት ኢድ ከእቶ ኣይብሉን ብዝብል ቅዋም ከም ዝተፈለዩ ኣብ ዝተፈላለዩ እዋናት ካብ ዝሃብዎ ቃል ምልልሳት ንምርዳይ ካል ብምዃኑ እዞም ኣዘዝቲ እዝወን ካብ ዝነበሩ ኣርምታትን ኮራትን ወሪዶም ጥፋተኛ እውን ዘይጥፋተኛ እውን ከይተባሃሉ ንዳርጋ 1 ዓመት ዝጸንሑ እንትኾን ድሕርቲ ኣብ ቀረባዋን ናብ ልዕሊ ጀነራል ጉዕሽ ገብረ ሰራይ ማሰርቲ ኣብ ቀሊል ዘይበሃል ቁጥሪ ብሓሳብ ዝተፈለየ ሰብ ስጋት ምሕዳር ይግለጽ ኣሎ ብውሳነ 15 ጥሪ ምኽንያት ሓራ መሬት ናብ ዝተሰመየ ቦታ ኸይዶም ሰራዊት ምውዳብ ጀመሩ ካልኦት ላዕለዎት ኣመራርሓ ኣብ ትግራይ ምስ ዘሎ መሪሕነት መንግስትን ጸጥታን ተራኺቡ ኣፈላላያቶም ብልዝብ ክፈትሑ ንብርክት ዝበሉ ተጋሩ ሓዊሱ ብርክት ዝበለ ትካልን ኣካልን ዛብሄር ጻውዒትን እናቕረቡ ምጽንሖም ዝፍለጥ እኳ እንተኾነ ካብ ዋና ብዋና ተጋደደ ዝኸይድ ዘሎ ወጥሪ እዞም መራሕቲ ግን ሕዚ እውን ትግራይ ለቒቑ ዝኸይድ በዝሒ መሪሕነትን ልሂቕን ትግራይ ክበራኸት ምኽንያት ኮይኑሎም እዞም ሕዚ ኣዲስ ኣበባ ምእታዎም ዝተረጋገጸ ኣብ መኸተ ትግራይ ልዑል ግደ ዝፈጸሙ ተጋደልቲ ቀጻሊ ዝህልዎም ወፍርን መደብን ኣይተፈለጠን ዛጊድ ብመንግስቲ ይኹን በቢሮ ሰላም ጸጥታን ትግራይ ዝተባሃለ ነገር እውን የለን ናብ ኣዲስ ኣበባ ቅርበት ኣብ ዘለዋ ውሽጢ 55 ኪሎ ሜትር አንጻር ሰራዊት ኢትዮጵያ መጥቃዕቲ ተኸፊቶም እዚ መጥቃዕቲ ዝተኸፊቱ ዘሎ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ሰራዊቱ ኣብ ዙርያ ኣዲስ ኣበባ ጽኑዕ ሓልዋ ክገብር ድሕሪ ምእዛዙ እዮም ሓይልታት ኦነግ 55 ኪሎ ሜትር ካብ ኣዲስ ኣበባ ርሒቓ ብትርከብ ከተማ ሞሎ መሰልጠኒ ማዕስከር ምልሻ ኦህዴት ብምጥቃዕ ኣስታትሚት ወታደራት ስርዓት ብልጽግና ቀፂሎም ሓይልታት ናጽነት ኦሮሞ ኦነግ ነታ ከተማ ብምሓዝ ዕጥቅን ስንቅን እቲ ማዕስከር እውን ኣብ ትሕቲ ቁፅጥራቶም ተባሂሉሎም ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ንሰራዊት ምክልኻል ሃገርን ላዕለዎት መራሕቲ ጸጥታን ብዝመልከት ሓድሽ መምርሒ ከም ዘመሓላለፉ ተገሊጾም እቲ መምርሒ ኣብ ውሽጥን ወጻእን ዘሎ ብድሆታት ጸጥታ ዝዓለመ ከም ዝኾነ እውን ይግለጽ ካብቶም ውሳነታቱ ድማ ኣብ ዙርያ ርእሰ ከተማ ኣዲስ ኣበባ ዝረኣዩ ዘለዉ ምንቅስቓሳት ዕጡቓትን ንምዕጋትን ዝኾነ ዓይነት ስጋት ንኸይፍጠርን ሰራዊት ምክልኻል ኣብ ዝለዓለ ደልውነት ንክህሉ ተኣዚዞም ከምኡውን ኣብ ደቡባዊ ከባቢታት ዝረኣዩ ምንቅስቓሳት ንምቁፅጻር ሓይልታት ኣየር ብመንገዲ ድሮን ተኸታታሊ ናይ ምክልኻል ደብዳብ ንክገብሩ መምርሒ ተዋሂቡሎም ኣብ ዝተፈላለየ ከተማታት ክለዓሉ ንዝኽእሉ ህዝባዊ ተቃውሞታት ንምምካን ድማ ሓይልታት ጸጥታ ካብ ሕዚ ኣድላይ ምድላዋትን ክገብሩ ትእዛዝ ምሃቡ ተሓቢሮም
بخالي وغان عبدو بسودان إثيوبيان بستفزم متقعد سبال بونفارسي حدا سمويتهم عبدو إثيوبيان سودان نتركب كتما كورموك السودان بسبال بونفاري تستفزم متقعتي تمالي حدا سو كم زموته مع خنزينا فرنساي نسبة سلطان بمتقاس حبيران تتصبص وسخو تمتقعتي بحيلتات قلطف ملاش سودان كم استفزم قليتهم سبة سلطان سودان نتمنجاب زابو مقلصي أبزبا أباي سودان عب تركب دبويت كتما كورموك بزقات أما متقعد سبال بونفاريت حدا سو كم زموتن قالوت شمون تكم زغسلون 16 أبايت كم عنون حبيرام أما حدار كتما كورمو كابزوت مقلصي نت متقعتي اب لعلسي كامياز 2023 جميرو مسراوي السودان كواغات صنح محاز حيلتات قلطف ملاش سودانن حزباو منقصاص حرنت السودان سمين زغانه منقصاص حرنت السودان سمين كاسيسوم ازي كمزل خوينو ابال قدس سينودوس بوصو ابونا بيتروس بحمام عارفام ابال قدس سينودوس ارثوذكس تواحد بيت كريستيان ايرتران لقا باس هاجر سبكت ماخلن بوصو ابونا بيتروس لوم إسرائيل كاتيت عب مبل 86 عامته عدميهم بحمام عارفهم وقعوا سن سرعة حزنن منبر كتامن لومي عربن صباح قدامن عب ما خلا بيت صحفة منبر باتريارك كم زفت زمن سن سرعة فتحاتن قداسين سنبت عبر ساعات بارات دبرتين قدست مريم أسمرة مستفت زمن سن سرعة كبرهم عب قدام قدست دنقل مريم دبرسينا لك فرق معالت كم زفت زمن منستر زينا إيرتراف ليتيوم فيدرالي منغست سوماليا مس استفلالي هاجرات زفصمو زلو وتادراوي سمعت ካብ ዝሓለፉ ውሕዳት ዋርሕት ሒዙ ብዝለዓለ ቁፅሪ ክውስኽ ድሕሪ ምጅማሩ ፖለቲካዊ ውጥሪ ዝዋቀርና ኣፍሪካ ናብ ሓድሽ ምዕራፍ ከም ዝበፅሕ ተገሊጾም ሶማልያ ምስ ቱርኪ ግብፂ ቀጠር ኤርትራን ካልኦት 18 ሃገራትን ዝገበረቱ ክልታዊ ስምዓት ሃገር ንስጋት ግብረ ሽበራውያንን ሓለዋ ገማገም ባሕርን ንምሕላው እትገብሮ ዘላ ጻዕሪ ኣካልነት ምዃኑ ተገሊጾም ቱርኪን ናይ ሶማልያ ሓይሊ ባሕሪ ንዳግመ ምውዳብን ናይ ቁጠባ ዞባን ምሓስን ን10 ዓመት ስምዓት ተፈራሪማላ ቀጠር ብወገና ናይ ሶማልያ ፍሉይ ሓይሊ ብምዕላም ንዕማም ኢማራትስ ንምትካእ መሪሕተራት ጻውተላ ቱርኪን ናይ ሶማልያ ሓይሊ ባሕርን ዳግመ ምውዳብን ናይ ቁጠባ ዞባን ምሓስን ን10 ዓመት ስምዓት ተፈራሪማላ ቀጠር ብወገና ናይ ሶማልያ ፍሉይ ሓይሊ ብምዕላም ንዕማም ኢማራትስ ንምትካእ መሪሕተራት ጻውተላ ኣብ ዝቐረበ እዋን ግብፂ ልዕሊ 1,000 መካናይዝድ ወታደራታ ኣብ መቃዲሾ ኣስፊራላ ግብፂ ነዚ ቁፅሪ እዚ ናብ 10,000 ንከተዕብዮ መደባት ኣለዋ እዚ ናይ ግብፂ ምንቅስቓስ ምስ ኢትዮጵያ ምስ ዲጋ ህዳስን ዘለዋ ቅርሕንቲ ከም ሓደ ስልታዊ መንገዲ እናተጠቐመትሉ ከም ዘላ ይግለጽ እዮም ብፍላይ ግብፂ ናይ ሶማልያ ሓድነት ብዝብል ሽም ብኢትዮጵያ ምብራቕ ዶባ ንትገብሮ ወታደራዊ ምንቅስቓስ ኢትዮጵያን ዓመታት ዝነበራ ናይ ጸጥታ ስጋት ዝፈጠረላ ምዃኑ ተገሊጹላ ዝሓለፈ ጥሪ ሶማልያ ምስ ኢማራት ዝነበራ ወታደራዊ ስምዓት ብወግዒ ድሕሪ ምቁራፃን ናይ ኢማራት ወታደራዊ ማኸርትን ንብረትን ካብቲ ሃገር ምውፃእ ይዝካር መንግስቲ ሶማልያ ናይ ኢትዮጵያ ህርፋን ኣፍ ደገ ባሕርን ሶማሊላንድ ናይ ሉዓላውነትን ሕቶን ንምክልኻል ክትብል ግዛታዊ መሬታ ንዝተፈላለዩ ናይ ደገ ሓይልታት እናካረየት ትርከብ ክብራንን ቤተሰብ ኣፎት ሚድያ ነሳት ዝተዋረዱ ሓፀርቲ እዋናዊ ዜናታት ኣቕሪብና ከም ቤትና ስለተከታተሉና ነመስገን ላይክ ሼር ሰብስክራይብ ምግባር ቤተሰብ ኣፎት ሚድያ ኹኑ ስስናይ ንምናም